یا حسین، یا حسین، یا حسین۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ محرومہ ماں دا پتر ہاں میں۔ محرومہ ماں دا پتر ہاں میں۔ میݙی اے منظور دعا کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا۔ آہدا جیندا اپݨا پتر جوان ہووے، او ودا آکھسی ذات خدا کوں، اے پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نہ پیو ماں۔ آہدا جیڑھا صابراں دا سلطان سݙیندا، او پچھے ول ول کے لیلیٰ توں، میکوں کجھ نہیں ݙسدئی بات اکبر دے، خط کون لکھے صغریٰ کوں۔ ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ میݙا نانا ٹر ڳئے دنیا توں، ایندے روپ دا جلد ورود ہووے۔ میکوں ݙے ٻچڑا پیغمبر جیہا، میݙا ٻچڑا عین درود ہووے۔ ساݙا حق کوئی ݙیوے نہ ݙیوے۔ ساݙا حق کوئی ݙیوے نہ ݙیوے۔ توں اپݨا خمس ادا کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ میݙی بھیݨ دی حسرت ہے خالق، اوکوں برقعیاں دے وچ پالݨ دی۔ میں ذمہ واری چیندا ہاں، ایندی لاش کوں آپ سنبھالݨ دی۔ اوندی آمد نال جہان اتے، اوندی آمد نال جہان اتے، میݙی سرخرو کربلا کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ اکبر دنیا تے آئن، ہر بی بی آوے آ کے مبارک ݙے آ، حسین مبارک دے بدلے کئی چیز دان کرے آ۔ آخر تے ہک بی بی ہے جیندا پردہ پیراں دا طواف کریندا۔ سرکار حسین آہدن، زینب ہے، جیڑھی چیز منگیں میں مبارک دے بدلے ݙیواں۔ میݙی سیݨ آہدی ہے، جیکر ݙیوݨا چاہندا ہے تاں اکبر مینوں ݙے۔ سید رنے، سید آہدے بن پتراں دے پیو ماں کوں، او ہن ہوندے ٻہوں افکارے، ہک شرط تے اکبر ݙیندا ہاں، کر نال میݙے اقرار۔ سیدہ دے جݙاں جھکی ہوئی کمر دے نال آواں، او تھی زخماں توں لاچار، میکوں لوڑ ہوسی ٻہوں اکبر دی، او نہ بھیݨ کرے انکار۔ ایں گوہر آکھیا شاہ نسب دے وچ عمران آل کھڑا منگدا، جیویں لوڑ اے میکوں اکبر دی، اوویں دھی وی نال کھڑا منگدا۔ ہووے عین بتول حجاب دے وچ۔ ہووے عین بتول حجاب دے وچ۔ ایکوں ظاہر وچ صغریٰ کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ او محروم ماں دا پتر ہاں میں۔ محروم ماں دا پتر ہاں میں۔ میݙی اے منظور دعا کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر دا ہک وار ظہور ولا کر، میکوں اکبر پتر عطا کر۔ خالق اپݨے پیغمبر۔